مورو، رپورٽ، عارف علي يوسفزئي، مورو ۾ شهداء ڪربلا جي ياد ۾ 8 محرم الحرام تي مرڪزي امام بارگاهه حسيني مورو مان سيد شهزاده قاسم ابن امام حسن عليه السلام علم پاڪ حضرت عباس عليه السلام و ذوالجناح تي مشتمل ماتمي قافلو انجمن حسيني مورو جي اڳواڻن سيد سجاد حيدر شاهه، سيد ڪاظم علي شاهه، ڊاڪٽر غلام شبير ميمڻ، سيد شبير علي شاهه، جاويد مصطفيٰ ڪانڌڙو، آفاق حيدر شاهه، سيد نذير علي شاهه، سيد ڪڙل شاهه، ڪاشف علي ٻرڙو. سيد گلڻ شاهه، امير علي سرهيو، شير علي ساڍي، اصغر علي سرهيو جي اڳواڻي ۾ ماتمي جلوس مختلف پڙن سيد نيرو شاهه پڙ، سيد عالم شاهه پڙ، بولاڻي محله مان ٿيندو خوشحال پير وٽ پهتو، جتان ماتم ڪندا جلوس پير بخاري پڙ کان ميجر چوڪ ۽ حسيني چوڪ پهتو، جتي مجلس برپا ڪئي وئي، جتي سائين بخش مناظري ۽ ارباب علي مشهدي حضرت امام حسين عليه السلام جا فضائل ۽ مصائب بيان ڪيا. بعد ۾ ماتمي جلوس سخي ابراهيم شاهه. پڙ تان ٿيندو واپس مرڪزي امام بارگاهه حسيني تي رات دير سان نهر ٿيو، جتان سيد رياض علي شاهه پاران دعا بعد آيل مومنن ۾ لنگر تقسيم ڪيو ويو، جڏهن ته شهر ۾ ماتمي روٽن مرڪزي امام بارگاهن طرف امن امان جي صورتحال بهتر ڪرڻ لاء D S P Moro Yar Muhammad Rind, S H O Moro Mujeeb Rehman Narejo police نفري سان گشت ڪندا رهيا.